سون رسول کریم صلی اللہ علیہ وسلم رات سش یوت مقام ملت ست بہ ما چھ کنی ست بہ ما چھ کنی اش کس مقام چھ ہا اش چھ یہ چھان کہ ربن چھ فضل کرمت اش چھ امتی تہند شکر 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 ربا اش چھ چاکن بوت دینس لائق بوت بون کن تھتی ون ہوئی مالک تیرا شکریہ خزیر بنویت نکی مالک تیرا شکریہ ہون بنویت نکی کارن گس ربس من شکر گزاری دپن گس ربا ایس بنویت نت تیمو مز کی یم صبحن وتھت گڈنت بوتس بیت کن سجدہ تراون کم اس کم بس یم سات تراون چے بیت کن چ جوکن نہ چھک وچھمت نہ چھ یش نبی صاحب وچھمت نہ چھ یہ جنت وچھمت نہ چھ یہ جہنم وچھمت نہ پے سفارش کرے نہ پے پوس بار تیل تہ بنویت پن بند یل تہ انن چھک مسجد مزی چھک انن ربا شکر چھو اس بنویت نہ ہونی کی اس بنویت نہ کھزیر کی شکر ربا سات خدا مانن ول بنویت مالک تیرا شکریہ حالانکہ اس چھن سو بوتھی اس لو ہور کو کہ اس چھ تیم کرتوت اس چھ تیم گنہ اس چھ پنس نبی اس دگہ بازی کر سون بوتھ چھن مے ہور کو وتھ لائق اس دو دوک تیم البتہ بکال بون کنی سنتھی گس مز مز ربس ون دبن گس ربا چون شکر اس وچھ دنیا اس مز نبی کی مگر ایمان چھو اس مگر کم از کم آخرت مز ہزش تہد روی مبارک امیک ث قسم چھت کھمت اس ہائے سہ چہرہ انور اکہ لٹ وچھاو اس قیامت مز سہ چہرہ اس تہ کرہ دیدار پت پڑھا نبی صبس بتھ کن اکہ لٹ کلمہ اس دپس یا رسول اللہ اس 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 دنیا اس مز بد کردار گناہ گار اس بے نمازی اس نافرمانی اس اس توک نہ زایا مگر اس اس سچ نبی مون مت مگر آز پڑھائی بتھ کن اکہ لٹ کلمہ پت پڑھا اس روز محشر اس مز نبی اس بتھ کن اس کرا اشہد اللہ واشهد ان محمد عبده ورسوله بتھ کن کرا اس اکہ لٹ کلمہ دل نبی سب فرمایا ربس یا اللہ بس یم چھ میانی امتی یم تراو کو یا اللہ حالانکہ سانی چشم چھ توڑ لائق کی اس وچھون پنو نبی کہ اس چھ کرتو تی تیتی چھنا اس چھ گناہ گار سیاہ کار اس چھ تکبر نال ولمت یتیم ژورن دہن نماز پڑھ تمہ چھ باسان پیٹھ چھ خدا تل چھس بہ تمہ چھ ہٹ من وسان بلائے لگو ہمیش گژھ ایزی مز روزن ام کہ سید مز روزن رب چھ کن تو سات کش تو زلیل کر رب اس گژھ نہ ربا اس کر جن زلیل ہمیش تس دورنی کار دس پیٹھ تا اس پر آئلی بھی بگر تک تیز نسی تو اچھو رب بس تبلیغ سی سید کار نورانی قائدہ پڑھنا تا پڑھنا ہو اگر رب زلیل کرے اس رب آخ دو حیوان پڑھنی ہوئی تا بس نورانی قائدہ ہے کم از کم شراب کھانا اس پر چھم کیا ما رب چھے سوزن یہ پھرشت رات سنگی کرتو دیور اللہ تعالی شبر ریزک دیور کمان ایتی تم چھس دپن ربا ہم شراب لے کے آئے ہیں رب چھس دپن رزق لے کے جاؤ تم چھس دپن ربا ہم آپ کے بندوں کی بدکاری لے کے آئے ہیں رب چھس دپن رزق لے کے جاؤ ربا اشوائی نبی سید یس بھائکی چھ جوان راتس فلم ڈرگ سمگلنگ بدکاری سنا اشوائی تیہت رب چھ دپن رٹو رزق کرو تہ ژھوپ یہ مے تو میان بندن درمیان تہ کیا وٹ تہ نیو رزق کیا نیو یعنی فرشتن چھ کت دون رب کر چین تم شبہ نہ گناہ کی شبہ نہ خطا کی اس کس مقام چھ اللہ تعالیٰ سن کن تو کنس اللہ تعالیٰ دی نجات کن تو سات چھ کنس بیمار تس تراو رب توبس تو چھس نہ بہ ٹائم یوان